طبق معلومات ریاست کشاورزی ولایت خطلان سال جاری در خواجگی‌های دهقانی و فرمری شهر و نواحی منطقه‌های بختر و کلاب در مساحت 113726 گکتار زمین‌ها غله کش گردیده است که از همین 117747 گکتارش را گندم تشکیل می‌دهد. با قول مسئولین ساحه قیاس به سال گذشته 1298 گکتار زیادتر کش نموده. مجموعاً 464532 تن حاصل گندم رویانیدند. البته در این صورت میبایست نرخ و نوای محصولات غله‌دانگی ها در بازار و دکان‌های محلی نسبتاً پایین‌تر میشد. اما چی باعث گردید که چنین نشد؟ بسیار دولت‌های صادرات کننده محصولات نیازی اولیه برای جبران کردن احتیاجات خودشون مقداری کوتایی که با دیگر دولت‌ها محصولات را صادر میکردن اما را کمتر کردن. این هم باعثی چی شد؟ کمچین گشتن مال و محصولات در خود بازارهای تاجیکستان گشت. طاقت کردن در کار کردن در کار زمین جفت کردن گندم کوریدن در کار. جناب عالی مدت 1 سال پیش گفته بودن که ذخیره کنین. ذخیره داریم، هم ما گفتیم جناب که هم چیمونا کردیم، بانک‌ها محکم کردیم. خیلی جنبه دستیم مهنت خواجگی قطعی گندم، برنج همش خانه را ذخیره داریم. ذخیره هم قخشوی جهوری نیو گرفتم. 15 خلطه گندم گرفتم. اینا اردن خرید 5 کیلو در جهان. و چی میخواد؟ گرانشوی ارزش غله و ارد، شکر و روغن، کارتوشکا و پیاز و محصولات گوشتی رو صاحبکاران نمایندگان شرکت‌های وطنی و خارجی به 3 مسئله جدی ربط می‌دهند. این هم باشد دامن پهن نمودن بیماری همگیر کووید 19، نامعتدل بودن قرب اسعار خارجی، تغییر یافتن پرداخت‌های حتمی اندازبندی، هنگام واردات و به فروش برآوردن غله و ارد عنوان می‌شود. نرخ محصولات‌های نیازی اولیه نسبت به همین دوره سال گذشته ارد نوی یکم 60 دیرم، کارتوشکا 50 دیرم، سبزی 50 دیرم، بیخ پیاز 30 دیرم، شکر 2.5 سومون، قند سفید 2 سومون، روغن افتادپرست 2 سومون و 60 دیرم، روغن پخته 2 سومون و 20 دیرم، گوشت گاو 3 سومون، گوشت گوسفند 5 سومون و تخم مرغ 2 سومون افزایش یافته است. روغن، ارد، شکر همین چیزا قیمتن. مثال محصولات که هر روزه میخوردگی مردم قیمتن. ارد و روغن با وزمینه است. کنجورات با اون وزمینه. بیرون از دولت قیمت شدگی است. واردات کم است. همین حساب قیمت است. قندم 8.5 نه. همین شب سال گذشته چی بود؟ پاسپورت خیلی پاسپورت 5 سوم بوده شکر. پیشتر شکر 300 سو قبچش می اومد بچه. حاضر ای 400 زیاد اومده است. مثلا روغن دا بیم، روغنم فیرما قیمت آورده است. کم چی نه. برای اینکه قیمت شده است. فیرما ارزان بود، ارزان می‌فروشیم. تمام. همین ایدا. پس نرخونه و چند بود امروز چند؟ همین گدیتا می یکسم دسمی خسته نرخو. چند سو؟ شکر 8.5. کن نه. محصولاتی هستن که فقط بوریدوتی هم. نه. شکر استحصال نمیشه. اینا یک 215 خیلی بدین یا 10 شد هم کم تا قیمت‌تر شده. جاری گردیدن محدودیت‌ها در صادرات بعضی از محصولات خوراکوری نیازی اولیه در کشورهای منطقه و جهان و دولت‌هایی که با ما همکاری داشتن برای که ما از آنها واردات میکردیم موادهای غذایی را و بعد که از عامل‌های دیگرش مثال در منطقه ما از سبب موسمی بودن موادهای غذایی و دیگر سبب که مردم ذخیره کرده ایستادن همه اینها با بالاروی نرخ تاثیر خود را هستند. سبب اساسی بالاروی نرخ محصولات‌های نیازی اولیه از جمله نرخ شکر، روغن، این پیش از همه در گران شدن خود همین محصولات در کشورهای استحصال کننده از جمله قزاقستان و روسیه و اوکراین به نظر می رسد.
ҳарчанд ба гуфти масъулини раёсати кишоварзии вилоят соли равон истеҳсоли хусусан гандум 17435 тонна нисбати соли қаблӣ бештар ҷамъоварӣ гаштааст, аммо бо вуҷуди ин талошҳо натавонистанд ба қадри кофӣ бозори дуконҳои ватаниро бо маҳсулоти ғалладонагии худӣ таъмин намоянд. асос сабабаш пандемия яка ҳисоби ки ай моҳи март иса рӯи заминда одамизод кам кор кард, бисёршон маҳкам карданд, карантин карданд давлатҳо. айми ҳисоб кам шидани хӯрокҳояш шудестай. ин тамоми дар рӯи замин шудестай, не только дар Тоҷикистон. мегӯям монеа нест ку масъалаи воридо хай бачо тоқат кардан дар кор, тоқат кардан дар кор ака ин рӯзҳои сахт мегзара. اوخیم نمیفوره همون 150 کن وره که 230 کن چیکار کنیم خواهشم شکر با مقصد به اطلاع آوردن بازار داخلی اسعار شعبه منطقه‌ای با مقامات حفظ حقوق در منطقه همکاری زیست داشته. در این روند در رفت سنجش‌های مشترک گروه کره در بازارهای مرکز شهر و ناحیه منطقه میان اهالی و صاحبکاران کارهای فرماندهی گزارنده شده. همچنین نسبت 53 نفر شهروندان که با خرید فروش غیرقانونی اسعار مشغول بودند پرونده مأموری و نسبت 3 نفر دیگر برای تکرار قانون‌ویرانی کنی پرونده‌های جنایتی آغاز و به مقامات سودی روانه کرده شده است. 5 сомон разница кичад 4 сомон ҳар қимат шуда гишта. саломат бошем. аз як тараф агар ба қадри даркории киш нагаштани маҳсулоти ғалладонагӣ дар ҳудуди ҷумҳурӣ дар гарон гаштани арзиши орду гандум боис гардида бошад, аз ҷониби дигар ба қадри даркорӣ танзим нагаштани бозори ғайрирасмии асъори хориҷӣ сабаби дигар аст ки то ҳанӯз роҳи ҳалли хешро пайдо накардааст. ҳарчанд ки вилояти хатлон дорои заминҳои васеъи ҳосилхез ҳам бошад, то кунун ба андозаи даркорӣ махсусан маҳсулоти ниёзи аввали мардумро яъне гандумро дар заминҳои хеш киш накарданд. аз ҳамин рӯ идораҳои зиддахл ҳам наметавонанд нарху навои ин намуди маҳсулотро ба қадри даркорӣ танзим намоянд.